ما سبايلاش ما سبايلاش ازو فلاي ازو فلاي وانا علاش العالي اسلام نون واسلام يمكن يدعت ميد دو سيغ لونسيان ستاد دي نون دالي تقصير على كيما يمكن يزيك ذاك اشو تالي تقول لي تورا ما سبايلاش على ليبوك نسمي 75 66 77 اللي سميت لها فوق المولودي بود سميت حناشي على ليبوك سرباح ماريسي سيتي على ليبوك نو 77 Et à cette époque-là, nous voulions le doubler, que ce soit le championnat et la coupe en même temps. C'était en 77. Voilà. Est-ce que vous êtes un petit peu plus de temps pour intervenir à la GSK? Je suis un petit peu plus de temps pour vous. Je les remercie vraiment. C'est un vraiment un monsieur qui va droit à notre cœur. C'est le bon vieux temps. M. Mled, M. Yiboud, etc. Ils ont pensé à nous, ils nous ont invités. Vraiment, c'est quelque chose de fabuleux. Quoi. Le staff de la GSK, le staff en ce moment, vraiment, il est compétent. Il est vraiment à tête Saha, vraiment. Il fait de tout son mieux vraiment, pour faire quelque chose de bien pour la GSK. امشي تولد المزينه كي مكاين تولد المزينه كي كتورير انت المزينه كي فريمون سمشي الى قاس شويه الوقت ستادي زعما اي سون ان بو ان اكسبيريمونتي ستادي زعما الى قاد الحوش يطلع حاجات افيك ليكسبيرونس مي افيك ليكسبيريونس اي فون اريفي فريمون سمشي هادي رفان اي با دو بروبليم فما غير قز لي باس خاطر سمشي لو فوتبول اي فو دابو سي دي غرات سي دي جي شلو هاد الحوش يطلع شطح مهما دباس مثل ما روفيش ثاني مرتين شمس بايلاش قز لي علي